دالبندین شہر میں بڑھتی ہوئی مہنگائی کم ہونے کا نام تک نہیں لیتا۔ اشیاء خوردونوش کی قیمتوں میں روز بروز اضافہ ہو رہا ہے، جبکہ پرائس کنٹرول کمیٹی کی کارکردگی صرف اجلاسوں تک محدود ہونے لگی۔ ایک عام اندازے کے مطابق دالبندین بازار میں گوشت 1200 روپے، بڑا گوشت 700 روپے، مرغی کے گوشت 500 روپے فی کلو کے حساب سے فروخت ہو رہا ہے۔ اسی طرح دالیں اور سبزیاں بھی مہنگی فروخت کی جا رہی ہیں۔ گھی، مسالہ جات کی قیمتیں بھی روز بروز بڑھ رہی ہیں۔ شہر میں بڑھتی ہوئی مہنگائی نے غریب عوام کا جینا حرام کر دیا۔ متوسط طبقے کے لوگ، بالخصوص سرکاری ملازمین، مہنگائی کے سبب سخت پریشان ہیں۔ دوسری جانب پرائس کنٹرول کمیٹی کی جانب سے مہنگائی کنٹرول کرنے کے دعوے محض ریت کی دیوار ثابت ہونے لگے۔ انتظامی امور کے افسران اور متعلقہ لوگ اجلاس کے سوا کچھ نہیں کر پا رہے۔ صرف نرخ نامہ جاری کرنے سے مہنگائی ہرگز کنٹرول نہیں ہوگا۔ مہنگائی مچ جاگہ است، مگر ڈسٹرکٹ چاغی تا انتہائی مہنگائی، غریب مردم ءِ زندگی باز مشکل گوزگ ءَ تھا۔ یک ملازم چلو وتی گزارہ کنت، گزارہ بوت نہ کنت۔ اور پرائس کنٹرول انتہائی ناکام بوتا اور انتظامیہ دو آنکا حیران، مردم چے کن، دارا ہلکا ڈنا رو، گیسا ہلکا ڈنا رو اور بزان ہلکا کوئٹہ روگ ءَ تھا۔ اے چاغی مردم چے کن؟ ملک ءِ ہوارا دالبندین ءِ تھا، اے وقت ءِ تھا مہنگائی چک باز سک زیادہ ہے۔ غریب ءِ ہچ یک قسم ءَ گزارہ نہ بی، خصوصاً ملازم طبقہ انت، سخت پریشان انت۔ آرت انت، 4000 روپیہ شتا، روگن ہمیں یک ماہ ءِ تھا 700 روپی روگن ءِ سرا اضافہ بوتا۔ دار انت، دگہ ایش خوردنی اشیاء مچ روچ پہ روچ، ہر روچ صوبہ بوست، اے ایشان قیمت چست بی۔ دالا سیل کن، روگنا سیل کن، ہر چیز انت، آئی قیمت روچ پہ روچ چست بی۔ انتہائی مہنگائی زیادہ انت، اگہ یک دیہاڑی مزدورے آ کار کنت تو آئی دیہاڑی 1000 روپی انت۔ تو مروچی حال کن گوشت 1200 روپیہ آتا، حالانکہ نرخ نامہ ءِ تھا 1000 روپی انت، تو آئرا دکاندار قصاب بی ہر حساب بی وتی منمانی حساب ءَ ریٹاں باز کن۔ تو اگہ 1200 روپی دئیگ ءَ تاں، اگہ دال ءِ صورت ءَ حال کنے، آرت ءِ صورت ءَ حال کنے، دارا حال کنے، بھی 700 روپی من سر انت۔ تو ہر حساب ءَ غریب عوام چٹ پدا مانتا۔ اے چون کن کی درا برو، انتظامیہ کیت ہما وتی چکر ءَ وتی ہر حساب کنت، ہر پورا کن واپس رو، ایشی سرا عمل درآمد ہچی نے۔ عوامی اور سماجی حلقوں نے ڈپٹی کمشنر چاغی اور دیگر اعلیٰ حکام سے مطالبہ کیا کہ دالبندین شہر میں بڑھتی ہوئی مہنگائی کو قابو کرنے کے لیے ٹھوس اقدامات کیے جائیں تاکہ عوام کو ریلیف مل سکے۔ وش نیوز چاغی۔